سلام كميت صنحو زي خبركم من فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلموده نزعلت الزحارنا يوم حتصرتن وانا ونزبلنا يمزينا تتحيزنا لكم مسنا لنا نسانا مكتالكم نعدم فلما عندنا تاتمنا بخم كنبل كان مامديسر دكتور أبي حمد أب قداي بالربحرن تقراين أعزيون نخوين زعد مهمت انك أطاهيبهم نتقراين إيرتران بترزت انك قالو سفح زبالة مدرة أبي مدلونا مسد صنحو بزرزرنا بخم كبت صحيوم بخالي زينا دما كابوش تعدوز إلنا أب قداي ما أخلاي مبرق زد هبزينا خنقره لكم بفلاي دما دمسو تفيو صنح فلاديمير بوتين أب قداي ما أخلاي مبرقه دمسو أسمع لهم بسفح نكاف لكم حبريتك خون يوم إسرائيل كاب أمريكا بمحسنتا اتلمونو زلا زمنو أصوار علام أنتايو من النت خنتايو زبل زرزر حبريتاون أب مدلونا مسانا مسد صنحو بزرزر كسمع ويهم لايك كومنت شير سبسكرايب ندقبركم نمدلونا سكاف السامة بمزنح كتكتاتلون عدم كينات مأخلاي مبرقه تقاديدو أب زقصلل وانا بريزيدنت روسيا زخونو فلاديمير بوتين أب مقتال آيات الله كاميني عمل كيتون زقرب اللم حتو ملاش كم زيهبو قليزهم بريزيدنت روسيا فلاديمير بوتين ننوح زبال وانا أب قداي مأخلاي مبرقه دمص ومات فيهم دحر مصنحم تمالي كاب غازيت انياتات نزقرب اللم حتو ملاش يبو ملوم بوغان أمريكان إسرائيل أنصار مرحي إيران زخون آيات الله كاميني فتن قتلت نمكبار أب منكس قاسي ركبو ازي كميتريو زبل حتو زقربلو انتخون نتحتو ملاش كم زيهب قليصلو يخون بره نيكولراو بروغرام إيران كم زقصل حبيرولو بريزيدنت روسيا فلاديمير بوتين كابزي بتوسخي أمونغو إيران إسرائيل زقصل كبير كونتاتم بوليتيكا فتح طرح كم زدليو ون بريزيدنت فلاديمير بوتين ملاش يبولولو بخالي وغان إسرائيل كاب أمريكا هذا الزمن وأسوار بسفحو اندحتت تركب بفلاي دمات مال إيران أب سيفيلا هوسبيتال سوركا زتفصم متقعت السعيبهم إسرائيل بترجع من تقرب زنبرت حتى بساطي كم قصلت اليوم زتجلس زي جي بيو 50 شعاتن زتبخاله بانكر بوستر بومب كاب أمريكا ناب إسرائيل نخمت يترجع حتى تقرب زلام زي أمريكا بحتاونت التونو زمنا وأسوار أب تحت مريت نزركب إلى ما نموك زتك مسوار مخانو تجلسولهم برجس إسرائيل كم زيوم زبالو أسوارات تونن ولا قا أنت خونت كم جي بيو 50 شعاتر بانكر بوستر بومب زأكل جن تحت مريت كنت تزدلير حقت كيدو إلى مزوج أسوار جن يبلان إسرائيل جي بيو 20 شمتن زتب حاله شدشت مترور حقت خير زخ الأسوار ولا قا أنت حلون قبل عليه إيران زدليتو إلى مكتوك كم زي خالتي استجلس بتمساسالي قبل على إيران عبد توصل زلا سجمتم كل التمترور حقت خير زخ بلو 209 زعين أسوارون تتكم ولا قا أنت حلوت بتمساسالي إلى ماتتا بتزدليتو ملك أختوك خمزي خالتي زنقر بفلاي دما إيران أبد تحت مريت زحانس أتو نيكولراو عقمتات حويسم وانا مرحى إيران زخون آيات الله كاميني أب تحت مريت كنبر بمقالم نظام كل التعلامات نموقع جي بي 5 شعاتن بانكر بوستر بومب قاب أمريكا بترقاقا من اختحتت كمزي تقددت يوم زقلس قدم مينستر دكتور أبي حمد تمالي مستنحن حتي بوليتيكان ودبات إثيوبيا سفح زبلت عن حز جبران تخون أب جودة إيرتران تقرين زجبرو مدرة نخوينات زمر على التطعيم من داتبحال اللي يركب بفلاي أب جودة تقري قدم 4 عامات نتكم وزنبرنا أسوار خلنا نتكم زلنا زمنو تغير يو زت فلاي أسوار يزلم من إسايا كي يموت تنقع قبل أتنقع لهم بتمساسالي أب جودة إيرتران فتصيمنا بزيبر بحر عين قصلن نهلونا نقودايو كبل نخوينات الدلو كم زخونة زملاخت حساب يقولهم نايكلت يوم حسابات فيديو كم سعبنا بخوم كبل تقرأين بيملكت بركاتا قداي تنستوال بمجمريا تفناقلو سووش مملس بيملكت 100% زقجونا نيا 100% نبر نن راياكم لسنال رايا تملسوال تفناقلو سووش والقايتم እንደዛ አይነት ፍላጎት ነው ያለን ከጊዜያዊ መንግስቱ ጋር የተነጋገርነው በእኛ በኩል እነዚያ ዜጎች ለፖለቲካ ፍጆታ መጠቀሚያ ሳይሆኑ ቦታቸው ቢመለሱ ከማንም በላይ ኢትዮጵያ ታተርፋለች
በእኛ በኩል አንዴ አይደለም 10 ጊዜ ነው እቅድ ያወጣነው እና የትግራይ ጉዳይ ብዙ የማይገደን የማያሳስበን አይምሰላችሁ። ያስጨነቀን ጉዳይ ግን በግልጽ እንድታቁት ትንሽ ዘመን ተቀይሯል። የዛሬ 4 ዓመት 5 ዓመት የነበረን የውጊያ አቅም የነበረን ቴክኖሎጂ እና ዛሬ ትንሽ ይለያያል እና በተቻለ መጠን ማክሲመም ውጊያ ብናስቀር ይሻላል። ለምን እንደምታውቁት በባለፈው ውጊያ ያኔም ተናግሬያለሁ። ከትግራይ ወጣቶች ከትግራይ እናቶች በላይ የተጎዳ ሰው የለም እና የሚያስገድሉ ሰዎች ይፎክራሉ፣ እንደምታውቁት አስገዳዮች ይፎክራሉ። ሟቾች ግን ጉዳዩን ሳያውቁ ይጠፋሉ። ያ እንዳይፈጠር ነው ማክሲመም ትግስት የምናደርገው ማክሲመም እንጂ ትግራይ ውስጥ ሊመጣ የሚገባው ልማት ሊሰራ የሚገባው ስራ በበቂ ተሰርቶ አናምንም እኛ እንጂ የሚደረጉ ሙከራዎች አንኮንስቲቱሽናል ልምምዶች እንዳሉ ስለማናቅ አይደለም። በደንብ ነው የምናየው። እውነት ለመናገር በሎ ኢንፎርስመንት ኤጀንሲስ በጣም ከፍተኛ አቅም ኢትዮጵያ እየገነባች ነው። እኛ ያን የምንገነባው እንዳያችሁት ዓለም አስጊ ስለሆነ ነው። ሰርቫይቫል አደገኛ እየሆነ ስለመጣ ይሄንን መመንዘር ላይ ግን 10 ጊዜ ማሰብ ያስፈልጋል። ዲፕሎማሲ በሚመለከትና ቀይ ባህር በሚመለከት የኛ አቋም ለኤርትራም ለጅቡቲም ለሶማሊያም የሚጠቅመው ሰላማዊ ኢትዮጵያ ካለች የለማች ኢትዮጵያ ካለች ነው። የለማች ኢትዮጵያ ከሌለች ያው ችግር መሆኑ አይቀርም። ኢትዮጵያ ትልቅ ሀገር ናት። ትልቅ ፖፑሌሽን ነው። ትልቅ አቅም አለው። ይሄ አቅም ለጥፋትም ለልማትም መዋል ይችላል። ወደ ጥፋት እንዳይሄድ ወደ ልማት እንዲሄድ ወደ ትብብር እንዲሄድ በእኛ ዙሪያ ያሉ ሀገራት የኢትዮጵያ ሰላም ግድ ነው፣ ሰላም ካልሆነች እንጎዳለን ብለው ማሰብ ይኖርባቸዋል። ለዚያ ጥያቄው በህጋዊ መንገድ ተነስቷል። እያየነው ነው፣ እናየዋለን። እናንተም እኔም ለሰላም ቅድሚያ እንስጥ። የባህር በር ጉዳይ ፖለቲካ አናርገው። ይሄ አጀንዳ አይደለም፣ የህልውና ጉዳይ ነው። ኤግዚስት ማድረግ አንችልም። እንደ ሰው ማዳበሪያ ሲገባ ነዳጅ እየቆመ ነዳጅ ሲገባ ውሃ እየቆመ የሚባል አይነት አካሄድ ኢኮኖሚ እያደገ ሲሄድ ስለማያዋጣ እነሱ ልክ እንደኛ ማሰብ አለባቸው። እዚህ የኛ ምርጫ ሰላም ነው። በቢዝነስ ህግ ሊፈታ ይችላል ብለን እናስባለን። መጨረሻ መቋጫው የኢትዮጵያ ተፎካካሪ ፓርቲዎች ማወቅ ማመን ያለባቸው ነገር የኢትዮጵያ ህልውናና ሶቨርኒቲ ስጋት የሆነበት ዘመን አልፏል። እንኳን የመንደር ጎረምሳ ማንም ኢትዮጵያን በኃይል ማንበርከክ አይችልም። አሁን ስጋት መኖር የለበትም። ኢትዮጵያ አንድ ናት፣ አንድ ሆና ትቀጥላለች። ኢትዮጵያን ለመበተን ኢትዮጵያን ይፈልጉ ነበር ላለፉት 100 ዓመታት። አሁን የሚፈልጉ ሰዎች አሉ። እነሱ ይጠፋሉ፣ ኢትዮጵያ ትቀጥላለች። ምንም ጥርጥር የለውም። ይሄ በዛም ወገን ይሁን በዚህ ወገን ኢትዮጵያን ቀንሳለሁ፣ ቆርሳለሁ፣ አስቆርሳለሁ የሚል ኃይል እሱ እየፈረሰ ይሄዳል እንጂ ኢትዮጵያ ምንም አትሆንም። ምንም ከዛ አልፋለች። አሁን ብልጽግናዋን በሚመለከት ቅድም እንዳነሳሁላችሁ ጅምሮቻችን ተስፋ ሰጪ ናቸው። በከተማም በገጠርም ብዙ ተስፋ ሰጪ ጉዳይ አለ። እድገታችንም ይጨምራል፣ ኤክስፖርታችን ይጨምራል፣ ገበያችን ይጨምራል፣ እንደ መንግስት ያለን ቁመና ይጠናከራል። የተሻለ ዴሞክራሲያዊና ኢንክሉሲቭ ከባለፈው ምርጫ የተሻለ ኢንክሉሲቭ ምርጫ ኢትዮጵያ ውስጥ ይካሄዳል። ይሄን የማይፈልጉ ሰዎችስ አሉ፣ ይኖራሉ፣ ይጮሃሉ፣ ይሳደባሉ፣ ጎፈንድሚ ይሰበስባሉ። እኛስ ኮሪደር እናለማለን፣ ስንዴ እናስፋፋለን፣ ህዳሴ እናስመርቃለን፣ ምርጫ እናካሂዳለን። ይቀጥላል ማለት ነው። ኢትዮጵያ ትቀጥላለች። የሚጮህ ድምፅ፣ የሚሳደብ ድምፅ፣ ተስፈኛ ድምፅ ሁሉ ይጥፋ ብላችሁ አታስቡ። እነሱ ይሳደቡ፣ እናንተ ስሩ። እኛ የምናደርገው እንደሱ ነው። ታሪክ እንዴት ይመዘናል እናየዋለን። ችግር የለው። መስራት የሚፈልጉ ብቃት ያላቸው ሰዎች ከእናንተም ውስጥ እንዲበዙ ነው የምንፈልገው። በስተው ተባብረን ኢትዮጵያን እናጽና፣ እናልማ። በሀሳብ ካልተግባባን ችግር የለውም። ችግር እኮ የለውም። እንከራከራለን፣ እንጨቃጨቃለን፣ ግን ኢትዮጵያን በጋራ እናለማለን።